يغص المغرب بأضرحة الأولياء والصلحاء وأصحاب الكرامات والزوايا، إذ لا تكاد تخلو بقعة أرضية منهم، إلى درجة بلغ عددهم 100,000 ولي ومزار، وهو رقم يصعب حصره نظرا لوجود أضرحة وقبور لم يشملها العد. يتمركزون في كل المناطق ويعمرون جل التضاريس، سواء سهل أم صعب الوصول إليها، وكأنهم جند الأرض الذين يحرسون أحياءها وهم الأموات. شاع بأن المشرق بلاد الأنبياء والرسل، والمغرب بلاد الأولياء. إن المفارقة العجيبة التي تظهر من خلال هذه المعطيات هول الانتشار وقوة التأثير في الزمن الذي أصبحت فيه التقنية واليا من أولياء العصر الحالي. يلجأ إليها الإنسان في كل تفاصيل حياته، كما ذبت العصرانة في كل شيء تقريبا، بما في ذلك أدوات الشعوذة كالمجامر والمباخر الكهربائية، وانتشار ثقافة اللقاء بالسحرة والمشعوذين بواسطة المواعيد، أسوة بالأطباء والعارفين بخبايا الذات والنفس الإنسانيتين. استوطن الأولياء البوادي والمداشر، وتربعت أضرحتهم على مراكز المدن الكبرى والصغرى، وعمروا الصحاري والفيافي، وعلت مزاراتهم قمم الجبال كالطيور الكاسرة، وتاخموا الوديان والبحار كالهاموتات، وتواضعت مواقعهم وتعاظمت. شكل الأولياء كيانا اجتماعيا يمكن النفاذ إلى بنياته العميقة من خلال ملاحظة غنى وتواضع مقراتهم وممتلكاتهم، إذ نعثر على المقامات البلاطية وعلى الأكواخ الفقيرة. يرجع التفاوت الكبير بين حجم وضخامة الأضرحة والقباب بحسب أهمية المنطقة وغنى الأتباع والمريدين، حيث يمكن تصنيف هذه الفضاءات إلى ضخمة وأخرى متواضعة، وهو الأمر الذي يمكن إرجاعه أيضا إلى مدى انتشار صيت صاحب الضريح وقربه أو ابتعاده من السلطة، وقيمة كرامته وجاهه ونفوذه. يعرف الولي الصالح شرعا بكونه العارف بالله وبصفاته حسب الإمكان، المواظب على الطاعة، المجتنب للمعاصي، المعرض عن الانهماك في اللذات والشهوات المباحة، المحافظ على السنن والآداب الشرعية قدر الاستطاعة. وسمي وليا لأنه يتولى عبادة الله على الدوام، أو لأن الله تعالى تولاه برحمته ولطفه وعنايته.
بعض الأولياء هنا جاءت ولايتهم من كونهم كانوا مبتكرين على صعيد التدبير الاقتصادي، وخصوصا في المجال الفلاحي، وأيضا على صعيد التنظيم المجتمع من حيث الإنتاج والاستهلاك. ولذلك التقديس هنا يضفى عليه طابع ديني، ولكن محتواه محتوى اقتصادي اجتماعي. عرف بعض الأولياء أو غالبيتهم بالكرامات باعتبارها أمرا خارقا للعادة يظهره الله تعالى على يد عبد صالح غير مدع للرسالة، كما يرد في الأدبيات الصوفية والروحية. وهكذا أصبح عند الناس موقرا مبجلا إلى أن داع صيته بين أكبر عدد منهم، فاختلط ما هو عادي في حياته بما هو أسطوري إلى الدرجة التي نسج حولها الأتباع ما لا يحصى من الحكايات التي تتراوح بين ما هو منطقي وما هو عجائبي، وذلك لأسباب تتعلق بما هو ميتافيزيقي، وأخرى ذات طابع اقتصادي أو عرقي قبلي أو سياسي. فتوارثت الأجيال ذلك الصيت، وسافر معه عبر الزمن مما أعطى الفرص للاختلاق والتخيل. Pour ce qui est de la question de la prolifération de la sainteté sur le territoire marocain, je pense que c'est un phénomène normal à l'époque où il s'est produit et où ces saints se sont multipliés. Et en fait, cela est lié au rapport de l'homme à l'espace, au rapport d'homme aux éléments de la nature, au fait qu'il ne le maîtrise pas suffisamment et au fait que la situation économique est très précaire. L'homme a besoin absolument de la médiation de la sainteté pour pouvoir maîtriser son espace, pour pouvoir avoir l'impression de maîtriser son espace. Parce que nous sommes dans des sociétés qui sont des sociétés où dominent encore les croyances, au surnaturel, et où l'homme est soumis totalement à ses croyances. Donc c'est la seule façon la plus disons, la plus proche, à laquelle il est le plus sensible, est justement la présence de saints dans chaque espace. Deuxièmement, nous sommes dans des sociétés tribales. Ces sociétés tribales sont des sociétés segmentaires, sont des sociétés fragmentées, où il y a des tribus, et au sein de chaque tribu, il y a des fractions de tribus, et donc chaque fraction, chaque village, disons pratiquement, a son pôle de sainteté en dehors des grands pôles régionaux. Donc c'est, je pense, quelque chose de tout à fait logique, vu le niveau d'évolution technique, économique, et vu la structure sociale. غالبا ما يتوسط الضريح قبر الولي المذثر بأجود أنواع الأثواب وأزهى الألوان، كاللون الأخضر سيد الألوان في قاموس الأكوان، المزين بالخشب المنقوش المرصع، وأغلى أنواع الزليج الجامع لسر الانسجام والجمال. تخضع هندسة الأضرحة لخصوصية العمارة الإسلامية، كالنقوش والتزاويق الأصيلة على الجبس وأجود أنواع الخشب والرخام والمرمر، ورسم الآيات القرآنية والأدعية والأوراد على الجنبات والقباب والأقواس والسواري، إضافة إلى الثريات الباذخة الشكل والديكور مثلا.
يتوفر ضريح أبو العباس السبتي الشهير بسيد بالعباس مو العباسية دفين مدينة مراكش على فناء شاسع وساعة حائطية ضخمة ومسجد فسيح وتزينه زخرفة بالغة الأناقة، كما يتوفر على أغطية من الطراز الرفيع، إضافة إلى بعض اللوحات الفنية التي تتشكل من آيات مكتوبة بأنواع متعددة من الخطوط العربية. يلعب الأولياء دورا كبيرا في حياة الإنسان المغربي، وذلك عبر امتدادات ضاربة في التاريخ من الممارسات التي تعود إلى العهود الوثنية. يتقاطع فيها الوافد بالمحلي وتمتزج في إطارها الثقافات المادية والغيبية، وذلك نتيجة مرور حضارات إنسانية كبيرة كالحضارة الرومانية وغيرها من الحضارات المغربية. إن ذلك المرور لا يمكن أن يمر دون ترك أثره ووشمه على الجسد المغربي. يقوم الضريح بعدة وظائف أهمها الوظيفة السياسية، يستعمله الكثير كوسيلة لتوحيد الناس نحو صوت واحد بدعوى الانتماء، وكآلية لضمان عدم الاختراق السياسي من طرف المنافسين السياسيين لأنهم غرباء. في الوظيفة الاجتماعية يساهم في التخفيف من حدة التنافر الاجتماعي، يوحد الناس ويعضد اللحمة الاجتماعية، كما يساهم في تسكين الآلام والجروح وكبح جماح الاحتجاج الاجتماعي والارتكان إلى الصبر والتجاوز. أما في الوظيفة الروحية يتخذه الناس كمثل يحتذى بشمائله قصد الوصول إلى النجاح والتطهر من أدران الدنيا، وذلك من خلال التبرك والزيارة والذكر وغير ذلك من الشعائر والطقوس. وفي الوظيفة النفسية يزوره الناس المصابون ببعض الضغوطات والأزمات والتوترات النفسية والذين يعانون من نوبات الصرع والهستيريا. في وظيفته الاقتصادية يشكل فضاء الضريح بورصة مفتوحة على أنواع من التجارة، سيما البزنس الروحي، فالمعروضات التجارية تختلف من ضريح إلى آخر وحسب المواسم ومدى مساهمة القبائل التي تنخرط في ذلك.
Alors pour ce qui est des manifestations que l'on voit encore se dérouler autour des différents pôles de sainteté, bon, aujourd'hui en fait ils ont perdu de leur importance. Les Moussem ne sont plus aussi importants qu'avant. Mais pour bien comprendre quelle est l'importance de ce phénomène, il faut revenir vraiment à la fin du Moyen Âge et au 15e, 16e siècle, au moment où la sainteté vraiment a explosé sur le territoire marocain. Et là, on se rend compte que c'est un phénomène essentiel. Essentiel parce que lorsqu'on en discute simplement sur le plan des croyances, sur le plan de religieux, par rapport à l'orthodoxie, en fait, on laisse le véritable problème à côté. Le problème est le suivant. Nous sommes dans une société qui est attaquée par les famines, qui est rongée par la faim, qui ne maîtrise pas son destin, où la sécheresse est quelque chose qui est là, où la mort rôde autour des êtres. Et cette société, vu son organisation, vu son niveau technique, n'a pas la possibilité d'assurer sa subsistance de façon continue. Et donc là, les saints jouent ce rôle. Le saint local joue ce rôle disons, c'est grâce à lui que l'on va essayer de maîtriser cette fragilité, cette précarité où la tribu vit de façon constante. Il ne faut pas oublier que les saints sont intervenus au niveau de l'irrigation, sont intervenus au niveau de l'organisation économique des différentes communautés. Autre chose de plus important, nous sommes dans une période, à la fin du Moyen-Âge, où l'économie est anémique, où le tissu économique, le secteur économique est extrêmement faible, et donc il y a beaucoup de pillages, beaucoup d'insécurité. Et la seule façon d'assurer la sécurité à cette économie vraiment rudimentaire, eh ben, c'est la sainteté. La sainteté a permis de protéger les échanges, aussi minces soient-ils, et raison de plus encore, elle a permis de les protéger, d'en assurer la continuité. Donc au niveau économique, cet aspect est fondamental pour moi dans la sainteté, parce que en Europe, on a vu surgir des villes, on a vu surgir ce qu'on appelle des pôles industriels et par la suite des pôles agricoles. Et bien ici, ce sont les pôles de sainteté qui ont assuré non seulement la survie économique, mais la survie de la société, et qui ont permis en plus d'assurer le maintien de l'unité du territoire marocain, sans lequel, parce qu'il n'y avait pas d'autres éléments, les échanges étaient faibles, il n'y avait pas d'autres moyens d'assurer cette unité du territoire.